बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामुअलैकुम। सल्लल्लाहु अलैका या नूर या ज़ल जलाली वल इकराम या अल्लाह या हय्यु या क़य्यूम बिहक़्क़ि फसयकफ़ीकहुमुल्लाह वहुवस्समीउल अलीम। अस्तग़फ़िरुल्लाहल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल हलीमुल करीम। इन्नका अंतस समीउल अलीम। या अज़ीज़ु या जब्बारू या मुतकब्बिर। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिनल हम्मी वल हुज़्नि व अऊज़ु बिका मिन गलबतिद दैनि व कहरिर रिजाल। या हय्यु या क़य्यूम बिरहमतिका अस्तगीस। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। वला मल्जाअ मिनल्लाहि इल्ला इलैहि। अस्तग़फिरुल्लाहल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। गफ़्फ़ारुज़्ज़ुनूबि व सत्तारुल उयूबि व अतूबु इलैहि। अस्तग़फिरुल्लाह अस्तग़फिरुल्लाह रब्बी व अतूबु इलैहि। अल्लाहु अल्लाहु रब्बी ला उश्रिकु बिही शैआ। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल हलीमुल करीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल फ़त्ताहिल अलीम। सल्लल्लाहु अला सय्यिदिना मुहम्मद। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम। लहु मा फ़िस समावाति व मा फ़िल अर्ज़। मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़्निहि। यअलमु मा बैना अयदीहिम व मा ख़ल्फ़हुम वला युहीतूना बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ। वसिअ कुर्सियुहुस समावाति वल अर्ज़ वला यऊदुहु हिफ्ज़ुहुमा वहुवल अलिय्युल अज़ीम। अल्लाहु अल्लाहु रब्बी ला उश्रिकु बिही शैआ। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم غفار الذنوب وستار العيوب وأتوب إليه. يا الله يا فتاح يا خالق يا قابض يا مالك يا باسط يا رزاق يا عليم. يا الله يا رحمن يا رحيم. يا مسبب الأسباب يا مقلب القلوب ثبت قلبي على دينك. لا إله إلا الله وحده لا شريك له أحدا صمدا لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. سبحان الله وبحمده سبحان الله العظيم. رب اغفر وارحم وأنت خير الراحمين. يا حي يا قيوم بحقي فسيكفيكهم الله وهو السميع العليم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم. الحمد لله رب العالمين. لا إله إلا الله سبحان الحليم الكريم. إنك أنت السميع العليم. يا عزيز يا جبار يا متكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من عبلة الدين وقهر الرجال. يا حي يا قيوم برحمتك أستعيذ. لا حول ولا قوة إلا بالله ولا منجاء من الله إلا إليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم غفار الذنوب وستار العيوب وأتوب إليه. بسم الله الرحمن الرحيم. يا حي يا قيوم برحمتك أستعيذ. يا عزيز يا جبار يا متكبر لا إله إلا الله سبحان الفتاح العليم. أستغفر الله. يا رحيم يا رحمن يا جار المستجيرين
يا ولي المؤمنين اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبل. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. اللهم اغفر لي وارحم. سبحان العلي العظيم يا مسبب الأسباب. سبحان الحي الذي لا يموت. ربي اغفر لي ذنوبي إنه لا يغفر الذنوب غيرك. سبحان العلي الأعلى سبحانه وتعالى. سبحان القائم الدائم سبحان الحي القيوم. أستغفر الله ربي وارحم. فالله خير حافظ وهو أرحم الراحمين. يا صاحب كل غريب لا إله إلا الله. سبحان الحليم الكريم لا إله إلا الله. سبحان العزيز العليم لا إله إلا الله. هو الرزاق يا الله لا إله إلا أنت. سبحانك إني كنت من الظالمين. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. أستغفر الله ربي وأتوب إليه. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا حي يا قيوم برحمتك أستعيذ. يا عزيز يا جبار يا متكبر. ربي إني لما أنزلت إلي من خير فقير. سبحان الله وبحمده. سبحان الله العظيم. يا وهاب هب لي من نعمة الدنيا والآخرة إنك أنت الوهاب. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. يا حي يا قيوم يا حي لا يموت يا حي لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام.
يا أرحم الراحمين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. الحمد لله رب العالمين. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمنا بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا. أنت مولانا فانصرنا على القوم الكافرين.